جئي جئي سائين شادرام صاحب ڪي جئي، ڌڻي واري داتار ڪي جئي، واري رام ڪي جئي، جئي جئي سدارام، جئي جئي سدارام. هن جي ڪور ڪميٽي جي جيڪي ست ڄڻا آهيون پاڻ ڪوئي ڪهڙا نه لائن اپ ڪرڪي. تيرٿ نگري هردوار ۾ اکل ڀارتيه سنڌو سنت سماج ٽرسٽ جي اڄ 15 سيپٽمبر تي وشال سڀا سميلن هلي رهيو آهي. انهي درميان الهاس نگر مان برهملين ماتا رڪمڻي ديوي مندر مان هڪ جيون ترنگ پتريڪا نڪتي آهي، ان جو وموچن ٿيو آهي، انهن جا پرتنڌي آيا آهن. جيون ترنگ جيڪا اسان جي سنڌو نگر ۾ سنڌيت جو پرچار ڪري ٿي پئي، ڌرم جي ماڌيم سان سڀني کي جوڙي ٿي، خوشيون ڏئي ٿي، سنسڪار ڏئي ٿي ته انهي هن جيون ترنگ پتريڪا ۾ ڏاڍا اهي سندر روپ سان اسان جي سنڌو سنسڪري جو وکان آهي، مهما آهي، سنت مهاتمائن جا آدرش چرتر آهن ته هي سميلن به سڄي ملڪ جي سنڌين کي جوڙڻ جي لاء، ڌرم ڀاونا وڌائڻ جي لاء، ايڪتا ۽ سنگٺن کي مضبوط ڪرڻ جي لاء ٿي رهيو آهي. اسان کي هاردڪ پرسنتا آهي ۽ ڌوڻي وارو داتار ڀلو ڪندو، جلدي ماتا رڪمڻي ديوي اسٿان جو درشن ڪنداسين، ڇو جو اتون جو سهڻو لقب آهي. پهرين سڀني جو ڀلو انهن جي صدقي اسان جو ڀلو. پهلي آپ ڪا ڀلا بعد ۾ همارا ڀلا اهڙي سوچ وارا ئي سڀني جو ڀلو ڪري سگهندا آهن.